салом дӯстони азиз, субҳ бахайр. соат ним такам 8 саҳар. миқод қарн алманазил алсалин алкабир. ҳина кадми арабӣ хунда метуне, ина бихуне, кадми англисӣ медуне ҷаги ҷои. дӯстони азиз, ин бозор, ин масҷид, ин саҳоратхона. ҳозир масҷида мерем дӯстон. бидоне ки инҷа ҷое ҳаст ки аз ҳозираш дар мошин 1 соат 70 километр бигем. ҳазрати муҳаммад саллаллоҳу алайҳи васалам инҷа омад. дӯстони азиз, ба худо қасаман чунон ғамгин шудам, валлоҳ қасам ки 70 километр бихези биёй пиёда шаҳри Тоиф меган ку агар киёту бошад. вақте сангсор мекунанд пайғамбари худо, сар хун сор мешава. вақте ки ҳазрати ҷабраил мефурад, мега ки агар иҷозат битӣ ҳамин ду пора кунам, дар болош чапа кунам, мега дар ҳақ шуд дуо кунед, мега шояд аз инҷа шахсое пайдо шавад ки дар ислом хизматгор шаванд иншааллоҳ. яъне ин шаҳр ҳамон шаҳр аст. дӯстони гах кунед, мардум меоянд ҳаминҷа, яъне ки ҳаҷи умра бо сар мекунанд. яъне чӣ гуна ҳаҷи умра ай мадина меояд сар мешава. агар бо барои модарат ё агар кардани бошӣ 70 километр аз инҷарам хуб аст, аз ҷои Оиша модармон. ба он хотир дӯстон 7 саҳар хныка камакак овозӣ кардӣ, ҳаминҷа мақсад ният мекунӣ. вақте ки овозӣ мекунӣ ният. аллоҳ ла ҳавла ва ла қуввата илля билла. валлоҳ қасам чунон зиқ кашидем ки ҳамин таре ки ягон хешаи падараи модара аз дунё гузаштаи, вақте ин қадар хестай омадай ба ҷое ки мақсад як ла илаҳаиллаллоҳ муҳаммад расулуллоҳ ислома на қабул кардиян, бон мақсад сангсораш кардиян. ма кӯдакоро фармидиян сангсораш кунанд. ина гумбазеш бигем бори аз он. худоё, ба чӣ мушкилои дин барои мо омадай, валлоҳ қасам чунон хору залилаш кардем. ин масҷидае, ин тараф занако медонам мехонанд, ин тараф мардако. یا الله لا حول ولا قوة الا بالله. دوستان عزیز، اگر که امکانیت باشه شرایط بشه، یعنی بچه‌ها اگر وقت شود، یعنی باید ما با پیشینه بگردیم، با نماز پیشینه رویم. شهر را نشان میدیم، جایی که پیغمبر خدا صلی الله علیه و سلم سنگسار شدگی، یعنی دمو که کشیده دست سنگ شیشته گریه کرده، مقصد اشک ریخته. اگر که امکانیت نشید خیر، با ان شاء الله خداوند روزی ما بگه کسی اومده بیای زیارت کنه، اومده یگان محلیه انشاءالله نیت داریم که ما خصوصا هم برای حج عمره و هم برای یک بار از مکه و مدینه تمام شهر را گشتن انشاءالله نیت دارم که بیام. بعد او وقت با بگیم بعد دیگه نمود کامera ها و دیگه نمود چیزا میگیم که تا که مردم خوشتنشون تینه که شبیه که اینه یو که مایده مایده او که کلونش دوران. یعنی مثل مدینه شهر آرام است. برای چی؟ به خاطر که حضرت رسول الله در حق این شهرم دعا کردگی که الحمدلله اینجا چنان علمای برآمدگی، از اینجا چنان شخصای معتبر برآمدگی که الحمدلله بهت شهری آرام بهت. ان شاء الله ما که مسجد میبینیم. بسم الله الرحمن الرحیم. این مسجد اینجا زن ها میخوانده پیش دیده. این قاری صلاحه میشناسیش هم یا گمبازیه درکت نماز بخونیم و انشاءالله دعا میدیم. خب دوستان عزیز، ما الحمدلله نیت کردیم، نیت عمره حج عمره در سر انشاءالله خیلی میبریم. در تماشا می‌کنیم ویدیو رو درست باش.
حرکت کنید، تماشا کنید، یه چیز بختونه بگیرید. عجیبی کاری همین شهرهای مکه مدینه طائف همین شهرها همین است که نگاه کنید چنان الحمدلله در اسلام سختند، چنان یعنی که اینجا مسلمان بودن میفهمی که باز دما باشه او این نگرای او iki taysa او گوشش کجلان و ایش پوش شکستگی ایش کم بغل همه برابره. والله قسم یه نمود شیخ را دیدم میلیارد دوران دسته سلام میدن بیا سلام علیک بیا بچه ها را خونه هاش میبرن زیارت مقصد میخرن یا پیاله چای میگن که چنان معامله خوب داریم. ما 4 سومی ها بعد راه گرده میبینی خیلی هم در پیش تعظیم اینه بازار شونه، اینه چیان احرامان، یعنی که اینه میو احرامان این لباس های در تنم باز میشه نمیو در تنم در شرف کلان. این بازار این تسمه، یعنی که احرام میپیچونی با این تسمه میبندیش که اگه نفته سیاه هم داره سفید داره نیستون که چوه دوران کسی هیچ خیل بگیره. اگه ما ای بازاری رو لوبلینا گریستدیم یک برادر تفهم کرد بود، خدا خیرش کن انشاءالله در نقش دعا کردیم با دعاگاه هستیم. افتاب هم برامد بلند شد گرم شد یا کارگاراش باشن یا رهرو باشن چی باشن چه مجلس شو دارن. شهر آرام. لا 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 اخی میگه مکه میره میگه نه کم قدونستم عربی. چند سلانگ سیدی سیام میکشش گرمه سیام باید قول امروز 30 چند گرادوس گرم میشه، 30 چند گرادوس 33 گرادوس اگر خطا نکنم با امروز. این نزدیک احرام خلاصه کمی سلانسی احرام ریمند خوردنی اشتاک جا باشن گیشتن نمشیدیم نیجه با لباس زنانه بوده در نیجه شرط نیسته نشان دادم با چی نشان تیم پاکه همی قبل نمیدونم اگه با کجا میریم. چه خواهرها هستن لباس گرفته استیان اینجا مسجد نشان دادیم و این مسجد نمش دیده شده میقات قارن المنازل السئیل الكبیر. یا الله این جایی هستن که پیغمبر خدا محمد صلی الله علیه وسلم قدم زده دوستان عزیز، راه گشته، سنگ خورده، عذاب کشته. لا حول ولا قوة. خیلی تماشا کنید درش. خب دوستان عزیز ما متاسفانه در این شهر اومدن نتونستیم خلاصی ابراد مکه میریم. خیلی کوه هست
اخي وربلود کوشای ملکو لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. اومدیم فرمادیم الحمدلله ایتای ساعت برانده نگاه کن. یا برا چای بخوریم با بدرویم چای بخوریم با بدرویم نه چی چای بخوریم با بدرویم کی خونه میره این دیگه کجا میره و همینجا زندگی مینا 2 ماه 3 ماه جای لبیک اللهم لبیک لبیک دوستان عزیز الحمدلله ما اومدیم بر نزد خانه کعبه. اینجا یعنی کار رفته ایستاده است، یعنی دوام داره. اون روزم گفته بودم خود کار باز رفته ایستاده است. خوب میفرویم با یک میتاش، یعنی که برای چی چونین کردگی یکی پیش مکه در پستی بود، گیردش کوه بود، خان میدونی هم خودی در این پایان های این بالاهاش مقصد این اسکالاتر رسلینسه بعد به همینجا آهسته آهسته انشالله فرامده میرسیم. نه پیش خونه خدا آمدیم انشاءالله باذن الله. لا اله الا الله محمد رسول الله. گرم تای 30 چند گرادوس گرم است. بسم الله الرحمن الرحیم. والعادیات والمغیرات وأثرن به. بسم الله الرحمن الرحیم. بسم الله الرحمن الرحیم. در بالا استرای که رفته شده در اینجا مردم طواف کرده هستند. بسم الله الرحمن الرحیم. لا اله الا الله محمد رسول الله. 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 خدایا خدا کل شما رو به جا آمده نصیب پروردگار احد الصمد الصمد خدا خدا آمده نصیب نمیدونم چه خدر میبینی شما. خانه خدا رو با کلش با گیر نشانتون میکنی. نه ساعت او بالا خیلی همچنین طواف میکنم. بسم الله الرحمن الرحیم. لا اله الا الله محمد رسول الله. لا اله الا الله محمد رسول الله. لا اله الا الله محمد رسول الله. لا اله الا الله محمد رسول الله.
الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر الله أكبر الله لا إله إلا الله. دوستان عزیزی سنگی است که در بالاش حضرت ابراهیم میبرمد و خانه خدا را مقصدش ساز میکنند. این دروازهش که پل از طلا است. افتاوی تفسانه دوستان. خوب بسم الله اعوذ بالله بسم الله خدایا خدا خدایا جونش بسم الله الرحمن الرحیم. خدا کلش ما را به جامعه نصیب کنه. السلام علیکم. نماز پیشین دوستان عزیز حاضر اذان نماز شام میشه ان شاء الله. الله خوب گوشان دادیم نماز شام در مکه 13 نولی 2022.
أشهد أن محمدًا رسول الله. أشهد أن محمدًا رسول الله. حي على حي على الفلاح. حي على الله.